خیریت ہے؟ الحمدللہ، دعا چاہیے، اللہ دی۔ وقت کیویں نہ گزردا پئے؟ بس اللہ دی رحمت ہے، دعا چاہیے، شکر ہے۔ ذرا ݙیہاڑے نے بھوئیں دی موج ڳئے۔ جی، یا طبیعت کیویں ہے؟ طبیعت ٹھیک ہے۔ بہتر ہے۔ گزارا ہے۔ اچھا، ہݨ انہیں کیا پیغام ݙیوݨا چاہندے تساں؟ میں پیغام ݙیوݨا چاہنا، سوہݨا سئیاں، جیڑھا تاں میں غریب بندہ، تازی مزدوری والا، تازی مزدوری والا۔ میں پیغام اے ݙیوݨا چاہنا بھئی کوئی مہربانی کرے، کوئی زمیندار ہے، غریب ہے، کوئی ہے، میرے کوں عمرہ کروانا چاہیے، سمجھ آئی ڳئی۔ میرے کوں بڑا شوق ہے، بڑی خواہش ہے، زندگی دا کوئی پتہ کائے نہیں۔ ہک موت وچ میں اٹھی تے آیا، سمجھ آئی وے۔ لت دا درد آ، لت 9 مہینے پیا رہ ڳیا۔ میں معذرت منگدا، ہر کہیں کنے ایویں ہتھ جوڑی ٻیٹھا، مہربانی کریندا پیاں، ایہو کراؤ۔ یا ایویں 1000، 500 جیویں ہوندے، میرے نمبر تے بھیج ݙیو، میں خود جیڑھا تاں آپ بݨوا تے جیڑھا تاں میں او عمرہ کر سڳدا ہاں۔ یا کہیں کوں مہربانی تھی سڳے، کوئی زمیندار ہے یا غریب ہے، کوئی وزیر ہے، شمیر ہے، مہربانی تھی تے میرے نمبر تے پیسے بھیج ݙے، چلو میں کٹھے کر تے میرے کوں خواہش ہے بڑے زور دی، اے تہاݙے تے مہربانی ہے، میرے کوں عمرہ کراوݨا چاہیے۔ تو سمجھ آئی ڳئی۔ ٹھیک ہے، میرے ماشاءاللہ اولاد ہی ہے، کاروبار والی ہے، ڈھیر تھوڑی گزارے والی ہے، اتنا نہ زمیندار کائنی، نہ بس غریب لا ترلا ہے۔ میرے کوں اتنا خواہش ہے، اتنا خواہش ہے، میں آہدا بھئی میں عمرہ کر گھناں۔ سمجھ آئی ڳئی۔ زندگی دا ݙیہدے ٻیٹھے وے پل دا پتہ کائے نہیں۔ اٹیک تھی پئے، 8، 9 مہینے بیمار رہ ڳیاں۔ میں آہدا چھیکڑی میں سوہݨے دا منہ ݙیکھ گھناں۔ یا مہربانی تھی سڳے تاں کوئی میرے نال تعاون کرݨا چاہیدا ہے۔ سمجھ آئی ڳئی۔ کوئی وزیر ہے، کوئی غریب ہے، کوئی زمیندار ہے، جیندے کولوں مہربانی تھی سڳے، جیں ثواب کھٹݨا ہووے، میرے واسطے ایہو کجھ ہی ہے۔ میں ایہا خواہش، میرے کوں بڑی بڑی ضرورت ہے۔ میں آہدا آخری خواہش ہے ایہا۔ کوئی پتہ کائنی پل دا، زندگی دا۔ ݙیہدے آپ ٻیٹھے وے، کوئی حادثہ تھیندے، کوئی شے تھیندی ہے، زندگی بندے دی تباہ تھی ویندی ہے۔ سمجھ آئی ڳئی۔ میں ایہا خواہش کرنا، میں اپݨا سارا ݙینہہ کم ہی کرنا، ٹھیک ہے، ڈھیر تھوڑا میرا ٹٻر بݨ جاندا ہے، گزارا تھیندا ہے، ایہو تلی ٹکر اوکھا پکدا ہے میرا، سمجھ آئی ڳئی۔ جیندے کول توفیق تھی سڳے، ایہا مہربانی کرو۔ ہاں، جتنا توفیق تھی سڳے، جتنا۔ توفیق تھی سڳے، کوئی 1000 بھیجے، 500 بھیجے، جیویں ہے، چلو بھئی میں کٹھے کر تے میرے نمبر تے بھیج ݙیسو۔ یا پیسے نہ بھیجن تہاکوں عمرے دا بندوبست کرا ݙیون۔ یا عمرے دا بندوبست کرا۔ پیسے دی ضرورت نہیں، عمرہ کرا چھوڑن تہاکوں۔ کوئی پاسپورٹ بݨاوݨ نہ خود ہی او کرن۔ ہاں، اے ضرورت ہے میرے کوں، میں ایہو کوئی کر سڳدا تہاکوں، ایہا میرے کول خواہش ہی وے، ایہا خواہش ہے آخری، سمجھ آئی وے۔ مہربانی جیندے کول تھی سڳے، ہے تاں تھوڑا تعاون میرے نال ایہو کرو چا۔ کوئی مہربانی تھی سڳدی تاں او کر لو میرے تے۔ جی ہاں۔ سمجھ آ ڳئی ہے۔ میری خواہش ہی ہے۔ جی ہاں۔ ہاں سئیں، ہاں چاچا جی۔ میں چھیکڑی آخری خواہش ہی ہے، مہربانی، ہتھ جوڑی ٻیٹھا تہاݙے کوں، مہربانی کرنا، میرے واسطے تعاون تھی سڳے، جتی تھی سڳے، ایہو میرے واسطے، ایہو آخری خواہش ہی ہے، ایہو کرا ݙیو۔ ٹھیک ہے سئیں۔ چاچا جی، اپݨا نمبر ݙے ݙیو۔ نمبر میں ݙیندا پیا۔ ہاں، نمبر ݙکھاؤ تساں۔ نمبر ݙکھاؤ، میں ݙے ݙیواں۔ نمبر فیلڈ کر ݙیوے ذرا، تے نمبر ݙے ݙیواں۔ جی، میں نمبر ݙے ݙیواں۔ ویڈیو دے اتے میں نمبر ݙے ݙتے، جیں تعاون کرݨا ہووے ہیں نمبر تے جیڑھے چار اٹھ ہن بھیج ݙیسو، چلو بھئی میں کٹھے کر تے میں ذرا تاں عمرہ کر سڳدا۔ ہر کہیں کوں ثواب تھیسی، سعودی والے کوں آہدا پیاں، ہے نا، جیڑھے سعودی دے وچ رہندے پئن، جے ارد گرد والے، نیڑے تیڑے والے سارے کوں آہدا پیاں، اپݨی فیملی کوں یکڑاں کوں آہدا پیاں، مہربانی تھی سڳے تاں آخری۔ اپݨے جیڑھے ݙو وستیاں دے سعودی عرب ہن، انہاں واسطے کیا پیغام ہے؟ جیڑھے اپݨے نہ تہاݙے رشتہ دار ہن، اپݨے علاقے دے۔ علاقے دے رشتہ دار ہن، کوئی ہے سعودی دے وچ۔ مثال 500، 500 ریال ݙے ݙیون تاں ٻہوں ہے۔ ٻہوں ہے، 500 ݙیون، بھاویں 50 روپے پئے۔ ہاں، 500، 500 ریال نہ چاچا وسائے دا خواہش ہے، جیڑھے سارے وستی والے سعودیہ دے اندر ہن، نہ جتنا وی ہن، اللہ تعالیٰ انہاں کوں توفیق ݙیوے۔ تے چاچا اللہ تینوں نہ ݙیو۔ چپ کر تے پیسے بھیج ݙیو، میں عمرہ کرݨا ہے۔ عمرہ کرݨا۔ خواہش ہی ہے۔ کیا بات ہے۔ پاکستان پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد۔ کیا بات ہے۔